انتہائی بک اسٹال تے انتہائی خوشی بو مرا کہ ہمے یعنی ہر قوم اگر کامیابی سبب جوڑ بیت انت، گڑا آ کتاب ءَ وتی فیورٹ کنت۔ ہر قوم ءَ کسے اگر کتاب فیورٹ کو، آ قوم ءَ را کسے کامیابی ءَ کسے روکت نہ کنت۔ تو ادا من دی وتی نوجوان طبقہ را انتہائی من خوشی بوت انت۔ مارا باز وشی بئیگ ءَ انت کہ خاران وڑے پدمنتگیں جاگہے ءَ شہ بساک نیمگ ءَ ہر سال کتاب کاروان نیمگ کہ پورا بلوچستان ءَ کتاب کاروان نیمگ ءَ اسٹال جنگ ءَ بی، ہمے وڑ تا خاران سنگتاں ہم مروچی آئی بندات کرتہ و بازیں کچ و کساس مئے مردم آتگاں کتاب زورگ ءَ تایاں۔ خاران منی حساب ءَ گو کہ پدمنتگیں مطلب کتاب ءِ حوالہ خاص طور پر نہ کہ ادنا کتابانی یک وڑیں دکان نیست انت۔ گڑا اے پہ خاران لس مردم یک جوانیں موقع یے کہ ادنا آیانا وقت و حالت ضرورت حساب ءَ بلوچی زبان ءَ، براہوئی زبان ءَ، انگلش، اردو ءُ ایدگہ زبان ءَ جوانتریں آیانا کتاب گوں کمیں نیادے رسیت۔ کلان ایریا ءَ اتکگ بک اسٹال ءِ گرگ ءَ، ہمیدا باز ہمر وش آئیگی کہ ما بک اسٹال گراں، ہمر وش کہ ما ہمے کہانی واناں دیما چی سکاں اور جوانش کرتا کہ ادنا کلان ایریا ءَ بک اسٹال پچ کرتا، بازار تا ول چوشیں کہ بک اسٹال نبی ادا چی آرتا اش۔ او ادا وڑ وڑیں مطلب ہما بک ہستاں، ادا تی ناول ہستاں، تی بلوچ تاریخ ءِ ہما بک ہستاں کہ ہما بلوچ چی وڑ مطلب آئی تحریک بوتگاں، چی وڑ چی دیما روان بوتگاں اور ادنا گونڈ گونڈ زاگ کائیں بک ءَ زوراں اور ہر وڑیں مطلب اسٹوڈنٹ کہ کائیں بک ءَ زوراں گڑا باز مطلب یک وشی گپے و باز یک انقلابے آئیگا مطلب زاگانی توکا کہ اے چون مطلب وتی تحریک ءَ وتی گما وانگ ءَ گوں بندوک بوان انت و مطلب ہما کہ ہست انت چون ایشان تہ شعور پیدا بوان انت، گڑا اے باز یک وشی گپے و اچھا، ما آتوں دا ماشاءاللہ بساک ءِ نیمگ ءَ دا اسٹال ءَ سنگت نشتگاں کہ چہ جوانیں قدم اے تعلیم ءِ نیمگ ءَ ہمے نوجواناں آرگ ءَ۔ ہمے حساب ءَ تا مارا مچاں خبر انت کہ نوکیں ہمے جنریشن زیادہ نشہ ءِ نیمگ ءَ روگ ءَ انت، بیکاری ءِ وجہ ءَ۔ آئی مین وجہ مطلب تعلیم ءِ دوری انت، تاریخ ءِ دوری انت۔ ہمے تاریخ کتاب کہ وانگ بنت اور ہمارا نوکیں نوجوان نسل ءَ را خبر بی کہ جی، من بک اسٹال آتگ آں، انچو کہ شمارا خبر ہے کہ شہ بساک ءِ نیمگ ءَ مروچی خاران تا بک اسٹال لگتا سن رائز اکیڈمی ایریا ءِ تا۔ اور ہمے وڑ بازیں مردمے آتا، بلے ایشی یک شہرے، پاپولیشن حساب ءَ چک کم انت۔ اما بازیں مردمے را آرگی، آیگی ادا کتاب زورگی، ہمے شعور تے اضافہ بیت۔ ہرچنکہ ما شعور بے، ہمانکہ ما تعلیم بے، ہمانکہ ما مطلب ایک عزت تے رسیت۔ السلام علیکم گلیں چاروکاں، شما صحیح سرپد کہ شہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نیمگ ءَ خاران تا مطلب مختلف انچیں بک اسٹال برجم دیگ بوگ ءَ انت اور شہ مروچی سر مطلب مختلف جاگہ ہم بوتا، مروچی ہستیں کہ وڈھ ایریا سن رائز اکیڈمی نزدیک ءَ بک اسٹال دے مختلف جنرل بک، اسلامی بک، ہسٹوریکل بک، ہر وڑیں بک شور مطلب ادھر رسیتی و ڈسکاؤنٹ۔ کمیٹی ءِ نیمگ ءَ کہ اے پورا یک ہفتہ ءَ خاران ءِ مختلف علاقہ آں تہ بک اسٹال جنگ بوتا۔ اے بلوچ قوم اور زبان ءِ خاطر ءَ یک جوانیں پیشرفتے کہ انچو کہ ما ہر جاگہ دیستگ کہ نہ صرف گونڈیں عمر ءِ زاگ بلکہ پوریں عمر ءِ مردم ہم اے کتاباں آتگ انت، ایشاں پسند کرتا اور وانگ ءَ انت۔ مروچی باندا دور ضرورت ہم ہمیش انت کہ مخلوق گوں کتاباں نزدیکی بکنت، کتاب وانی تاکہ آ وتی قوم ءِ تاریخ ءَ سرپد بہ اور آؤکیں چیلنجز کہ قومانا است انت، آوانی حوالہ۔ بلوچستان کتاب کاروان نام ءَ اسٹال جنگ بنت۔ ہمے وڑا اے شش روچی اسٹال کہ خاران جنگ بوتا، روچی آخری روچ انت۔ و اے ششیں روچانی تہ ہم دیستا قوم آتا، قوم ہمے وڑ بار زرتا کہ شما ہمے گمان ءَ ڈن، قوم ءَ ٹھیک ٹھاک کتاب زرتا و ہما کتاب آشوبی جنز، بلوچ تاریخ، بلوچ زمین ءِ بارہ و ہما راجاں کہ دیمروی کرتا، روچی آسرات و آسودگاں، ہما راجانی بارہ قوم آتا کتاب زرتا، ٹھیک ٹھاک بار زرتا، قوم ءِ منتواراں۔